ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد ذی وقار علمائے کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، مولانا قاری عبدالجلیل رونگھا صاحب، مولانا قاری عبدالحمید چاندر صاحب تہاݙے سامݨے خطابات کر چکن۔ اساݙے بھائی حاجی ظفر صاحب، انہاں دی اے دعوت افطار اور اڄ دی سجائی ہوئی اے بزم، اور خاص کر تساں احباب the time کڈھ کے آوݨا اور میں ناچیز دی حاضری، اللہ سوہݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے اساں ساریاں واسطے نجات دا ذریعہ بݨاوے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ہک حدیث تہاݙے سامݨے پیش کر کے دعا کرویساں، اجازت چاہساں۔ اوں حدیث پاک اچ ݙو باتیں دا ذکر ہے، صرف ݙو باتیں۔ وقت نے ساتھ ݙتا تاں کوئی تریجھی بات وی ذکر کر چھوڑیسوں، جیڑھی انہیں ݙو نال رلدی ملدی ہوسی۔ ورنہ ݙو باتاں مختصر میں اللہ دی توفیق نال ذکر کریساں۔ امید ہے تساں احباب توجہ اچ ٻیٹھے ہوسو، کیونکہ دین ہے نا جیڑھا، اے چھڑا ٻہݨ نال سمجھ نہیں آندا، نال توجہ کرݨ نال سمجھ آندا ہے۔ وسدی بارش اچ ݙو برتن ولا رکھو، ہک سدھا ہک پٹھا۔ بارش آلے مینہ کیں، بارش آلے پاݨی کیں، مینہ آلے پاݨی کیں، او برتن بھریسی جیڑھا سدھا لاتھا ہوسی۔ لاتھا او وی ہے، لیکن او پٹھا ہے، ایں واسطے اوندے اچ پاݨی نہیں آندا۔ بعض لوگ تقریر اچ، پروگرام اچ، محفل اچ ٻیٹھے ہوندن، لیکن کائنی ٻیٹھے ہوندے۔ وجود انہاں دے ٻیٹھے ہوندن، ذہنی طور تے کائنی ٻیٹھے ہوندے۔ توجہ دا بڑا کردار ہے، توجہ۔ چھوہر توجہ کرے تے کاریگر بݨ ویندے، مستری بݨ ویندے، مکینیکل بݨ ویندے، الیکٹریشن بݨ ویندے، پائلٹ بݨ ویندے۔ بندہ توجہ کرے تاں ٻہوں کجھ کر سڳدے۔ حضرت بلال رضی اللہ عنہ توجہ کیتی ہئی، مؤذن رسول، نبی پاک دا بانگا رب نے بݨایا ہا، اور ٹردا زمین تے ہا تاں پیریں دی جیڑھی اوندی آواز ہئی نا، او جنت دیاں حوراں سݨدیاں۔ ڳالھ ساری توجہ دی۔ تے ابو لہب تے ابو جہل ماریے ڳئن، برباد تھین، انہاں دے خلاف قرآن آئے، رب نے پھٹکار کیتی ہے۔ او وی مکے اچ رہندے ہن، زمانہ ہکو ہا، او وی نبی کوں ݙیہدے ہن، حضرت بلال وی ݙیہدے ہن۔ سݨدے او وی ہن، لیکن سݨدے او وی ہن۔ حضرت بلال رضی اللہ عنہ توجہ کر کے اپݨی اصلاح واسطے سݨدے ہن، تے ابو جہل جیڑھا ہے یا باقی جیڑھے ہن، او سݨدے ہن کوئی نہ کوئی اعتراض واسطے تے تنقید واسطے، تے توجہ نہ کریندے ہن، انہاں دا بٹھا بیٹھا ڳئے۔ توجہ کریسو تے اپݨا فائدہ ہی وے، نہ کریسو تے اپݨا نقصان ہی وے۔ اے تھوڑا جیہاں ٹائم ہوندے، اٹھݨا، ٻہݨا، موبائل، اے ساریاں چیزاں ہک واری ختم کر ݙیو، بڑا فائدہ تھیسی۔ بالکل انتہائی توجہ نال انشاءاللہ ضرور فائدہ تھیسی۔ تہاکوں میں حدیث دا حوالہ وی ݙینا، اے حدیث پاک پیش کیڑھے صحابی کیتی ہے، او وی ݙسینا۔ حدیث جیڑھی ہے صحیح مسلم وچ، اور حدیث the number ہے 6546۔ عربی نسخہ جیڑھا اصل نسخہ ہے، 6546۔ اور حدیث جیڑھی ہے، اے مرفوعاً حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ۔ سمجھ آندی پئی نا؟ منگل اوہے رہندن، ٻدھ اوہے رہندن، جمعرات سارا ݙینہہ اوہے رہندن تے شام کوں او لڳے ویندن۔ او لڳے ڳئے، ولا ٻئے آ ڳئے، او ولا جمعہ وی ریہے، ہفتہ وی ریہے، اتوار وی ریہے تے سوار دا ݙینہہ وی ریہے۔ انہاں دی ڈیوٹی کیا ہے؟ او ہر بندے دے کٹھے ہن۔ ہݨ تساں جتی ٻیٹھے ہو، سارے نے کٹھے ہن۔ میݙے وی کٹھے ہن۔ علماء کرام دے وی کٹھے ہن۔ ہک تے ہن اے کراماً کاتبین۔ فرشتیاں دی ڈیوٹی، انہاں دی ڈیوٹی کیا ہے اور او ہن کٹھے کیوں؟ او ایویں سمجھو کیمرہ چاتی ودن، مووی بھریندے ودن۔ بندہ کتھے اٻاسی ݙیوے، او آ ڳئی ڳالھ وچ۔ کھنگ مارے، او آ ڳئی ڳالھ۔ کتھے مذاق کرے، او آ ڳئی۔ کہیں کوں اکھ دا اشارہ کرے، او آ ڳئی ڳالھ وچ۔ کیسٹ بھریندی پئی۔ ستے ہوئے کتی خراٹے مارین سی، او آ ڳئی ڳالھ۔ ٹھیک ہے نا سی؟ وضو کتی واری ترٹے، کتی واری، سارا کجھ آ ڳیا۔ مندا کہیں کوں کڈھیس، آ ڳئی ہے ڳالھ۔ غیبت کہیں بارے کیتی اس، آ ڳئی ہے ڳالھ۔ لکھدے ودن۔ جو کجھ تساں کریندے ہو، سارا کجھ کیا کریندن؟ لکھدے ودن۔ ول اللہ آہدے تازہ حساب کریندے ہو، ہفتے دا حساب ݙو واری میکوں پیش کرو، تاکہ تازہ کلیئر کرو۔ نبڑیندے ڄلوں کم۔ نبی کریم علیہ السلام فرمیندن، ہر سوار، ہݨ سݨݨ والی ہے حدیث، تے ہر خمیس فرشتے بندے دے نامہ اعمال کوں اللہ دی بارگاہ وچ پیش کرن۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اللہ سوہݨا ہر بندے دے نامہ اعمال تے نظر کرم فرمیندن، آپ ݙیہدن۔ خود کون ݙیہدن؟ اللہ رب العالمین۔ اتوں اتوں ناں لکھیا کھڑا ہوندے، فلانا، فلانے دا پتر، فلاں ولد فلاں۔ اے سوار the progress ہے، ایندی منگل دی ہے، ٻدھ دی ہے، جمعرات دی ہے۔ اے ایندیاں نیکیاں ہن، اے ایندیاں برائیاں ہن۔ اے اچھائی ہے، اے ایندی زیادتی۔ اللہ سوہݨا نامہ اعمال تے نظر فرمیندے، ورقے ولدے پن۔ اے سوار دا ورقہ ہے، منگل دا ہے، ٻدھ دا ہے، جمعرات دا۔ ہر کہیں دے، بھاویں کوئی ہے، وݙا ہے، خان ہے، چھوٹا ہے، نواب ہے، دنیا دار ہے، دیندار ہے، امیر ہے، غریب ہے، ساریاں دا۔ نبی کریم علیہ السلام فرمیندے، اللہ سوہݨا نامہ اعمال، اے میرے سامݨے جیویں قرآن پاک ہے نا، ذرا ایویں ݙیکھو، ایویں نامہ اعمال سامݨے۔ فرشتے نامہ اعمال چاتی کھڑن۔ اللہ سوہݨا بندے the progress دے اتے نظر کرم فرمیندن۔ اللہ سوہݨا نظر رحمت کر کے اللہ اعلان فرمیندے، فرشتیو، جی پروردگار، اے سوار کے گھن کے جمعرات تک اور جمعرات کے گھن کے سوار تک، اے جیڑھے نامہ اعمال تساں بندے دے، ابن آدم دے، چودھری دے، نواب دے، سردار دے، خان دے، ملک دے، ڄام دے، کالے دے، گورے دے، امیر دے، غریب دے، وݙے دے، چھوٹے دے، مرد دے، عورت دے، اے جیڑھے نامہ اعمال میرے سامݨے پیش کیتن وے، میں اللہ سوہݨا انہیں سارے کوں معاف پیا کرینداں تے رحمت دی قلم پیا پھرینداں، تازہ حساب کلیئر کریندے آؤ۔ لیکن انہاں دے وچوں ݙو قسم دے بندے ایسے ہن جنہاں دا نامہ اعمال چا ونڄو، میݙے اکھاں کے دور کر ونڄو، میں انہاں کوں ݙیکھݨ گوارا نہیں کریندا تے معاف کرݨ وی گوارا نہیں کریندا، تے اے میݙی رحمت دے حقدار۔ حقدار نہیں، میݙی جنت دے حقدار نہیں، اے میݙی بخشش دے حقدار نہیں، میݙی نجات دے حقدار نہیں۔ اے وݙے ہن، چھوٹے ہن، امیر ہن، غریب ہن، اے جیڑھے وی ہن، انہاں کوں سائیڈ تے کر ݙیو، انہاں کوں ختم کر ݙیو۔ اللہ دے پاک نبی کے صحابہ پچھدن، اے کیڑھے بندے ہن جنہاں دا نامۂ اعمال اللہ نے اپݨی عدالت وچوں پریں کرا چھوڑݨے؟ تے اللہ پاک نے نظر کرم کرݨا گوارا نہیں کرݨا، تے اللہ پاک نے معاف کرݨا وی گوارا نہیں کرݨا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، صحابہ دی جماعت، اللہ پاک نے انہیں ݙو بندیاں دے بارے کیتی ہے بات، جنہیں دا اللہ نے نامۂ اعمال ݙیکھݨا وی نہیں، تے اللہ پاک نے بخشݨا وی نہیں، اللہ نے معاف وی نہیں کرݨا۔ او کیڑھے بندے ہن؟ پہلا بندہ او ہے، ݙس چھوڑاں۔ استاد جی قاری محمد جمیل صاحب تشریف گھن آؤ، قریب تھی آؤ استاد جی۔ قاری محمد جمیل صاحب، جزاکم اللہ خیر۔ آؤ تشریف گھن آؤ۔ استاد جی قاری جمیل صاحب کے میں قرآن پاک پڑھیا سن 1997-98 وچ۔ تے استاد آخر وچ ٻیٹھا ہووے تاں میݙے وت پڑھݨ دا کوئی فائدہ نہیں۔ تشریف گھن آؤ استاد جی، اللہ تہاکوں صحت ݙے۔ پڑھیا کجھ نہیں مارا ہاں ایویں، لیکن یاد ہے الحمدللہ۔ اگرچہ انہاں دا تعلق دیوبند جماعت نال ہے، میݙا تعلق اہل حدیث جماعت نال ہے، لیکن استادی شاگردی نہ دیوبندی ہووݨ کوں ݙیندی ہے، نہ اہل حدیث ہووݨ کوں ݙیندی ہے۔ جزاک اللہ قاری عبدالجلیل صاحب، بارک اللہ۔ ہݨ ݙساں او ݙو بندے، تہاݙا ہے روح سݨݨ تے، کوڑیسو تاں نہ، تے ولا کوڑیج پوسو کیا کر گھنسو۔ میں تہاݙے وسیب دا ہاں، تہاݙے علاقے دا ہاں۔ میں پتہ ہے میکوں تساں کیویں کوڑیندے ہو تے کیا کریندے ہو۔ لیکن اے بندے جیڑھے نبی سئیں ݙسن، او تاں میں ݙسݨا۔ ٹھیک ہے نا؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، ہر بندے دے گناہیں دے اُتے اللہ رحمت دی قلم پھیر ݙیندے، اے وی بخشا ڳیا، تازہ حساب، اے وی بخشا ڳیا، اے وی بخشا ڳیا۔ نبی کریم علیہ السلام فرمائے، پہلا بندہ او ہے جیندے نامۂ اعمال کوں اللہ ݙیکھݨ گوارا نہیں کریندا، تے اللہ فرمیندے، ایکوں دفع کرو تے میری بارگاہ وچوں ایندے رجسٹر چا ونڄو، میں اللہ نے ایکوں معاف نہیں کرݨا۔ اللہ دے نبی، او کیڑھا بندہ ہے؟ آپ نے فرمائے، جیڑھا بندہ سوار کے جمعرات تک یا جمعرات کے سوار تک انہیں ݙیہاڑیں وچ اپݨے اللہ نال شرک کریندا رہ ڳئے، اللہ دے نال اللہ دے بندے کوں رلائی رہ ڳئے، اللہ دیاں صفتاں چا کے اللہ دے بندے چ پیندا رہ ڳئے۔ اللہ دے داتا میں آمی، اے میرے بندے کوں داتا منیندا، دستگیر میں آمی، اے میرے بندے کوں دستگیر منیندا، غوث اعظم میں آمی، اے میرے بندے کوں غوث اعظم منیندا، مشکل کشا میں آمی، اے میرے بندے کوں مشکل کشا منیندا، حاجت روا میں آمی، اے میرے بندے کوں حاجت روا منیندا۔ میݙے صفتیں وچ بندے کوں رلائی رہندا، کہیں ویلے درختیں کوں رلائی رہندا، کہیں ویلے شجریں کوں رلائی رہندا، کہیں ویلے پہاڑیں کوں رلائی رہندا، کہیں ویلے اُچے ٹٻیں کوں رلائی رہندا، کہیں ویلے او ٻی جا تے، کہیں ویلے او ٻی جا تے، کہیں ویلے او ٻی جا۔ نذر صرف میݙا حق ہا تے غیراں دے ناں دیاں ݙیندا ہئی، نیازاں صرف میݙا حق ہئی، اے غیراں دے ناں دیاں ݙیندا ہئی، منت صرف میݙا حق ہئی، اے غیراں دے ناں دیاں منیندا ہئی۔ سجدے میں اللہ دا حق ہن تے غیراں دے سامݨے کریندا، رکوع میں اللہ دا حق ہن، اے غیراں دے سامݨے کریندا، شور پکار میں اللہ دا حق ہئی، اے غیراں دے اڳوں کریندا ہئی۔ فرمایا، چا ونڄو ایندا رجسٹر، ایکوں روزی میں ݙیندا رہ ڳیاں تے شرک وی میرے نال کریندا رہ ڳئے، گیت کہیں ٻئے دے ڳاندا رہ ڳئے، صحت میں ݙتی ہے، جھکدا کہیں ٻئے دے اڳوں رہ ڳئے، اولاد میں ݙتی ہے، شکرانے ٻئے دے ادا کریندا رہ ڳئے۔ میں اللہ نے عقل ݙتے تے ول نعمتاں ٻئے دیاں منیندا رہ ڳئے۔ پریں کر ونڄو، پریں کر ونڄو۔ إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ اللہ فرمیندے، او دنیا کائنات والیو، تہاݙی ہر غلطی تے ہر گناہ، زمین توں گھن کے آسمان تک دا خلا، گناہاں تے غلطیاں کے بھر آؤ، میں اللہ دی رحمت بڑی وسیع ہے، میں اللہ تہاݙے سارے گناہ معاف کر ݙیساں، لیکن یاد رکھائے، میں اللہ اوں بندے کوں کݙاہیں معاف نہیں کریندا جیڑھا میں اللہ نال شریک کیتی ودا ہووے۔ ہر کوئی جھاتی پاوے۔ مسلک شسلک دی ڳالھ نہیں سے کرݨ دے، چھٹی اسلام دی ڳالھ۔ ہر کوئی جھاتی پاوے۔ دکانداری کے نہیں سے رکیندے تہاکوں، کٹ کے کرو۔ فصلاں ہی رہاؤ، سعودی دبئی کماوݨ، کاروبار سنت ہے میاں، ٻالیں ٻچیں دا روزی کماؤ، لیکن ذرا اپݨے عقیدے تے وی غور کرو، نظریے کوں وی ذرا تھوڑا جیہاں جھنجھوڑو۔ تہاݙا دماغ کیا آہدے، تہاݙا مائنڈ رب دے بارے کیا ہے، اے وی ݙسو۔ تہاݙا جیویں مائنڈ ہوسی، اللہ تہاݙے نال اونویں معاملہ کریسی۔ اللہ دے بارے جیڑھا تہاݙا نظریہ ہوسی، اللہ اونویں نظریے دے مطابق تہاݙے نال پیش ہوسی۔ تہاݙا نظریہ کیا ہے؟ ہک نظریہ ہے، ساݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ اللہ آہدے میری عزت نہیں وی کیتی، اے میری توہین کیتی۔ تیری نہیں میں سݨدا، یا تیکوں پیدا ہی نہ کراں۔ کیوں نہیں میں سݨدا میں؟ سمع اللہ لمن حمدہ۔ بس اے ہکو 500 درے میرا بھرا، بس ٻیا کوئی نہ آوے۔ ہاں، شفقت، بس ہی پتر میں۔ پیسے جیب وچ رکھو، حیاتی ہوئے، لوڑ کائنی تہاݙی۔ جزاک اللہ۔ بس میں اکثر، اے ویسے طریقہ وی صحیح نہیں، اوݙوں آندا پئے، اوݙوں آندا پئے، اوݙوں آندا پئے۔ ایویں 10، 20، 50، 20 ہیں۔ جیویں شادیاں تے نہیں رونق ہوندی، شادیاں تے ایویں ہوندے نا۔ او پہلے پرلے مکدن بھئی چلو اتی میری فیس ہے تے ول ویل اتلی وت ساݙی۔ ول ویل we اتی ݙیواویں۔ ول جیڑھا کانڈھا ݙیندے او سنگت کوں آہدے یار تاں اتی ویل ݙیوݨی ہے۔ اتھاں تاں ویلیں دا رواج ہوندے۔ لیکن اے دینی پروگرام ہے، اے ویلیں کولوں پاک ہے انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ۔ جزاک اللہ خیر۔ ناراض تاں نہیں ویسے بیٹھے؟ ہاں، اے 500 وی قاری عبدالحمید صاحب کوں ݙیندے۔ او قاری صاحب کنے۔ اچھا، چلو، استاد جی گئے، استاد جی رکھا ہے، برکت ہے، استاد جی نہ نہ کرے۔ قاری حمید صاحب اونویں کروڑاں پتی بندہ ہے۔ ہک پھوکا ݙیوے، پرلے 5 لکھ دا چیک کٹ ݙیوے۔ ہاں جی، توجہ ہے انشاءاللہ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلا جیڑھا بندہ ہے، اللہ بچاوے شرک کولوں، آکھو آمین۔ اللہ بچاوے شرک کولوں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ شرک کریندا ہوسی، اساں اہل حدیث ہیں، ناراض تھیوو تو بھاویں تھیوو راضی۔ اڄ تک اہل حدیث دے بارے دنیا وچ کہیں نہیں آکھیا بھئی اہل حدیث مشرک ہوندے۔ مشرک کائنی۔ غلطی کوتاہی تھی ویندی رہندی ہے۔ اہل حدیث مشرک نہیں۔ تے اہل حدیث بھرا تہاݙے اڳوں ہی ہتھ ٻدھ کے آہدے، گناہ تھی ویندے رہندن، شیطان دے بندہ چنگل وچ پھس ویندے۔ میݙی ہک بھرا دی اے استدعا ہے، شرک نہ کریں۔ اڳوں تیݙی مرضی ہے جی، شرک نہیں کرنا۔ اوندا حق ہے، اوں میکوں چہرہ ݙتے، میکوں اکھ ݙتی ہے، زبان ݙتی ہے، روزی ݙتے سی، میکوں بݨائے سی، جسم ݙتے سی، اولاد ݙتی سی، صحت ݙتی سی، ٻال ݙتے۔ یار میں ولا اوندے نال کہیں کوں رلاواں؟ شرک کرݨ نہیں تھی سڳدا، نہیں تھی سڳدا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ شرک کریسی، درباراں، مزاراں، قبراں، ولی، پیر، بزرگ، سارے سر اکھیں تے، لیکن خدا نہیں بݨ سڳدا۔ ناراض تاں نہیں ہوتا؟ سارے سر اکھیں تے۔ ولییں دی، سچے ولییں دی پیر دی دھول میݙے اکھیں دا سرمہ ہووے سچا۔ اے نہ ہووے نہ اوکوں وضو دا پتہ ہووے تے نہ اوکوں حلال دا پتہ ہووے تے نہ اوکوں حرام دا۔ سچا ولی اوکوں ݙیکھ کے دین یاد آوے، پتہ ہووے۔ ایویں خواہ مخواہ کہیں دی حویلی اچ نہ وڑ ونڄے۔ ولی بزرگ آستانیاں تے ونڄو، انہاں دے قبریاں تے ونڄو، انہاں دے درباراں تے ونڄو، ونڄ کنے انہاں دے حق اچ درجات دی بخشش دی دعا کرو۔ کوئی حرج نہیں، نبی سئیں فرمائے قبریں تے ڳئے کرو۔ نبی کریم علیہ السلام، اے مسجداں آباد کرو، مسجداں، اے مہربانی کرو۔ مسجداں اللہ جائن، تے ایندے وچ صرف سجدہ وی کہیں دا حق ہے؟ بولو بھائی۔ شرک نہیں کرݨا۔ نبی کریم علیہ السلام نے ایہا بات دی تعلیم ݙتی ہے۔ اللہ سوہݨا قرآن کریم وچ فرمیندے، حضرت لقمان حکیم گزرے ہن، میݙا نیک بندہ ہئی، اپݨے پتر کوں سݙی ٻیٹھا ہئی تے اپݨے پتر کوں نصیحت ٻیٹھا کریندا ہئی۔ نصیحت کیڑھی ہئی؟ میݙے زمینیں دا خیال کریں۔ نہیں، نہیں، نہیں۔ میݙے مرݨ دے بعد میݙے ٻچیں دا خیال کریں۔ نہیں، نہیں۔ میݙے مرݨ دے بعد گھر دا خیال کریں۔ نہیں۔ میݙے مرݨ دے بعد کاروبار دا خیال کریں۔ نہیں، نہیں۔ اللہ سوہݨا فرمیندے، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ اے میرا پتری، اے میرا لخت جگر، میں ابا تیکوں نصیحت کرینداں، تیݙے کاروبار دی میکوں کوئی ٹینشن نہیں، تیݙے روزی روٹی دی کوئی فکر نہیں، تیݙی دکانداری دی کوئی فکر نہیں۔ ہک کم کر چا، میرے نال وعدہ کر، اڳوں تیکوں ٹکر اللہ اپݨے آپ ݙتی راہسی، اللہ صحت اپݨے آپ ݙتی راہسی۔ اللہ دے پاک نبی نے بات سمجھائی حضرت لقمان کوں، پترا دے ابا جی کیڑھی نصیحت ہے؟ اوئے میݙا پترا، ساری زندگی جے تئیں جیندا راہویں، لا تشرک باللہ، اللہ نال شرک نہیں کرݨا، اللہ دا شریک کہیں کوں نہیں بݨاوݨا۔ غوث اعظم کلھا اللہ ہے، حاجت روا کلھا اللہ ہے، مشکل کشا کلھا اللہ ہے، غریب نواز کلھا اللہ ہے، بگڑیاں بݨاوݨ والا کلھا اللہ ہے، اولاداں ݙیوݨ والا کلھا اللہ ہے، بیماریاں ݙیوݨ والا کلھا اللہ ہے، شفا ݙیوݨ والا کلھا اللہ ہے، عزت ݙیوݨ والا کلھا اللہ ہے، ذلیل کر ݙیوݨ والا کلھا اللہ ہے، سورج طلوع کر ݙیوݨ والا کلھا اللہ ہے، سورج غروب کر ݙیوݨ والا کلھا اللہ ہے، ماں دے پیٹ چ رزق روزی روٹی ݙیوݨ والا کلھا اللہ ہے۔ تے ول ڈلیوری والے مسئلے تے ٻال دی پیدائش والے مراحل کوں سارے کوں سوہݨے انداز وچ پورا کراوݨ والا کلھا اللہ ہے۔ ٻچے دے واسطے ماں دی چھاتی وچوں دودھ دیاں نہراں جاری کرݨ والا اللہ ہے۔ تے جیڑھے ویلے چھاتی دیاں نہراں مکن، اللہ ول جانور تے منجھ تے ڳئوں دے پیریں دے نال چار چار نہراں جاری کرݨ والا اللہ ہے۔ اکھ ݙیوݨ والا اللہ ہے، زبان ݙیوݨ والا اللہ ہے، کن ݙیوݨ والا اللہ ہے، ہتھ ݙیوݨ والا اللہ ہے، پیر ݙیوݨ والا اللہ ہے۔ جیڑھے دماغ دے نال پیسے ودے کمیندے، اے دماغ ݙیوݨ والا اللہ ہے۔ جیڑھے پیریں تے چل کے مزدوریاں ودے کریندے، اے پیر ݙیوݨ والا اللہ ہے۔ جیڑھے ہتھاں دے ذریعے کاروبار ودے کریندے، اے ہتھ ݙیوݨ والا اللہ ہے۔ جیڑھی زبان دے ذریعے اپݨے بندے تے کسٹمر کور ودے کریندے، اے زبان ݙیوݨ والا اللہ ہے۔ دھی پتر ݙیوݨ والا اللہ ہے۔ گھر تے چھت تے مکان ݙیوݨ والا اللہ ہے۔ سواریاں ݙیوݨ والا اللہ ہے۔ چندراں دا مالک اللہ، تاریاں دا مالک اللہ، سورج دا مالک اللہ، آسماناں دا مالک اللہ، زمین دا مالک اللہ، شجر تے حجر دا مالک اللہ، نوریاں تے ناریاں دا مالک اللہ، بریلویاں، دیوبندیاں، وہابیاں دا مالک اللہ، اعلیٰ تے ادنیٰ دا مالک اللہ۔ اللہ فرمیندے، ایہا نصیحت ہی وے، ورنہ تہاݙے ہر سوار تے ہر خمیس دا نامہ اعمال میں اللہ دی بارگاہ چ دھکے نال ٻاہر کڈھ ݙتا ویسی۔ اگر تساں چاہندے ہو میں اللہ تہاݙے نامہ اعمال تے رحمت دی قلم پھیراں، ول ایویں کیتا کرو، میں اللہ تہاݙے نامہ اعمال کوں بخش ݙیندا رہساں، تازہ تہاݙا حساب کلیئر کریندا رہساں۔ قیامت والے ݙینہہ آسو تاں سدھا جنت وچ لڳے ویسو، تازہ حساب کلیئر کراوݨے وے۔ ساری زندگی جے تئیں جیندے ہو میݙے نال شرک نہ کرے۔ لا تشرک باللہ۔ اے پہلی ڳالھ۔ صحابی دا ناں ہے حضرت ابو درداء۔ کیا ناں ہے؟ ٻولو یار۔ رضی اللہ، حضرت ابو درداء رضی اللہ، حضرت ابو درداء۔ ایݙے ݙیکھو، آہدن میکوں میݙے یار وصیت کیتی ہے۔ یار کون؟ سوہݨے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اوصانی خلیلی۔ میݙے یار میکوں کیا کیتی ہے؟ ٻولو۔ وصیت۔ ہݨ وصیت سݨی میݙے نبی پاک دی حضرت ابو درداء کوں۔ اے ابو درداء، جی سوہݨا، ایویں کر، ایویں کر۔ ان قطعت وحرقت لا تشرک باللہ۔ سوہݨا ابو درداء، میں نبی پاک دی وصیت ہے، اللہ نال شرک نہ کریں، بھاویں، بھاویں، ایݙے ݙیکھائے، آہدے ہیں نا ساݙی مجبوری ہے، بھاویں، بھاویں کیا تھیوے؟ فرمایا، وان قطعت، بھاویں تیکوں ٹکڑے ٹکڑے کر ݙتا ونڄے۔ ان قطعت، ذبح کر ݙتا ونڄے۔ ان قطعت، تیکوں کوہ ݙتا ونڄے۔ کوہیجݨ گوارا کریں، اللہ نال شرک گوارا نہ کریں۔ ذبح ہووݨ گوارا کریں، اللہ نال شرک گوارا نہ کریں۔ کٹیجݨ گوارا کریں، اللہ نال شرک کرݨا گوارا نہ کریں۔ اڳلی ڳالھ وی سݨ میݙا ابو درداء۔ جی اللہ دے نبی، نبی کریم نے فرمایا، وان حرقت، بھاویں وݙے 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 کڑاہے، اوندے وچ تیل پا کے، بھا بھڑکا کے، وݙے وݙے کڑاہے جلا ݙتے ونڄن، جل ونڄی، جل کے پکوڑا بݨ ونڄی، کٹ ونڄی تے کٹݨ دے نال کٹیج ونڄی۔ لیکن میں محمد الرسول اللہ دی وصیت ہے، اللہ نال شرک نہ کریں۔ افطاری دا وقت قریب ہے تے اڳلی ڳالھ ہی ݙسݨی ہے میں۔ ہر سوار نامہ اعمال پیش تھیندے، ݙیکھݨا میݙو ذرا، تے ہر خمیس۔ اللہ ہر کہیں کوں بخشیندے، اوکوں نہیں بخشیندا جیڑھا کیا کرے؟ ٻولیندے نہیں وے؟ جیڑھا انشاءاللہ شرک نہیں کرݨا۔ اولاد کون ݙیندے؟ 5 سال، 10 سال، 15 سال، 20 سال، جتنی سال گزر ونڄن، ول وی اولاد کتھوں لبھدی؟ ٻولیندے نہیں وے؟ روزی روٹی کتھوں لبھدے؟ ہاں جی، اے ݙیکھاں، زندگی، موت ہے جیڑھی، موت تے روزی روٹی تے عزت، کتنی چیزاں ڳݨیاں میں؟ اونویں تے ہر شے اللہ کولوں ہے نا، لیکن کجھ چیزیں دا اللہ نے بندے کوں اختیار ݙتے جیویں دل آہدی کر۔ لیکن نمبر 1 عزت، نمبر 2 موت، نمبر 3 روزی، اے اللہ سئیں اپݨے کے رکھن، کہیں بندے دے وس اچ نہیں۔ میݙے وس اچ ہووے نا، میں ول کہیں کوں کوئی چنڳا کھندا ݙیکھ کے برداشت کراں؟ میں تاں سارے کوں کنگال کر سٹاں۔ جے موت میݙے ہتھ ہوندی تاں میݙے دشمن بچے ودے ہوندے۔ موت اللہ دے ہتھ اچ۔ عزت اگر میں ݙیوݨی ہوندی تے ول اپݨے مرضی آلیاں کوں ݙیواں چا، تے اپݨے آلیاں کوں ذلیل، جیڑھے غیراں نوں ذلیل کر ݙیواں۔ سارا کجھ میݙے اللہ دے ہتھ اچ ہے تے جھکݨ وی ہوندا حق ہے۔ شرک نہیں کرݨا اللہ نال، سمجھ آئی ہے کہ نہیں؟ شرک ظلم ہے ٻہوں وݙا۔ اللہ تعالیٰ نے فرمایا، حضرت لقمان نے اپݨے پتر کوں آکھے، اے بیٹا، شرک نہیں کرݨا۔ نال وجہ وی ݙسائی نے، إن الشرك لظلم عظيم، شرک ظلم عظیم ہے، وݙا ظلم ہے۔ حضرت نوح علیہ السلام دی قوم پاݨی اچ غرق تھئی ہئی، کیونکہ شرک کریندی ہئی۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم تباہ تھئی ہئی، کیونکہ شرک کریندی ہئی۔ اللہ نے نبیاں کوں بھیجا ہئی شرک ختم کراوݨ واسطے۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم کوں اللہ نے گدڑ بݨا ݙتا، اللہ نے من سلوے کھس گھدے ہن۔ وجہ کیا ہئی؟ کہ شرک کرݨ لڳ ڳئی ہئی، سامری دی پوجا کریندے ہن۔ جیڑھے جیڑھے لوگاں نے اللہ نال شرک کیتے، اللہ نے تباہ و برباد کر ݙتے۔ اللہ قرآن کریم وچ آہدے، شرک والے مشرک بندے تے جنت حرام ہے۔ اے پکا پکا، دائمی دائمی جہنمی ہے۔ شرک نہ کیتا کر، باقی غلطیاں کوں رمضان بخشواوݨ آیا ودے۔ شرک نہ کیتا کر، باقی غلطیاں وضو دے ذریعے معاف ہو ویندین۔ اللہ دے پاک نبی طائف دے میدان وچ زخمی تھین، شرک دی وجہ توں۔ آپ اپݨے گھر دے ٻاہر ڳئے، ہجرت کیتی نے، مکے آلیاں ٻاہر کڈھ چھوڑیا۔ شرک دی نفی کرݨ دی وجہ توں شعب ابی طالب وچ آپ کھلے آسمان تلے 3 سال دے قریب رہ ڳئے ہن۔ شرک دا رد کریندے ہن، آہدے ہن، اے لات کجھ نہیں کر سڳدا، اے منات کجھ نہیں کر سڳدا، اے عزیٰ کجھ نہیں کر سڳدا، اے ہبل کجھ نہیں کر سڳدا، سارا کجھ میݙا اللہ کر سڳدے۔ امام کائنات دی دشمنی مکے آلے نال ہی بنیاد تے ہئی، او آہدے ہن، شرک دا ساکوں نہ آکھ۔ اللہ فرمیندا، میرے نبی نے کیوں شرک کے روکی رکھ، جیڑھا شرک نہ کریسی، میں اللہ معاف کر ݙیساں، جیڑھا شرک کریندا رہسی، میں اللہ کوں معاف کائنا کریساں۔ پہلی ڳالھ، اللہ بچاوے شرک کوں۔ ساݙی سݨدا نہیں تے انہیں دی مڑیندا نہیں۔ نہ، نہ، نہ۔ او بابا بہاول حق تے ساݙا ٻیڑا دھک۔ بابا بہاول حق دا ولی ہووݨ کوئی شک نہیں، لیکن ٻیڑے رب دھکیندے۔ بابا بہاول حق نہیں دھکیندا۔ نہیں سمجھ؟ او چاچڑ وانگ مدینہ ݙسے، کوٹ مٹھݨ بیت اللہ، ظاہر دے وچ پیر فریدݨ تے باطن دے وچ اللہ، استغفر اللہ۔ او تے ڳالھ ہی نہیں رہی نا ہݨ سے۔ اڳے او زندے پیر ویندے ہاسے، ملے پھوڑے نکلے نا، تتے پاݨی دھان دے ہاسے۔ اڄ کل ای نہر ٹٻا چا مریندن، اے وت زندے پیر کنے چنڳی وت ہوسی۔ ساریاں دی نکاسی جو اتھائیں ہے، جے ہک پھوڑا رہ ونڄے میں کوئی ہے نا۔ ایویں کہانیاں ہن میرا بھرا۔ اللہ دی قسم ہے، شفا کتھوں ملدی ہے؟ ٻولیندے نہیں وے۔ اولاد کتھوں ملدی ہے؟ اے پہلی ڳالھ آوی، ݙوجھی ڳالھ تے آندے ہیں۔ نبی کریم علیہ السلام فرمائے، نامہ اعمال پیش کیتا ویندے ہر سوار تے ہر خمیس۔ اللہ سوہݨا ہر بندے دے سارے گناہیں کوں معاف کر ݙیندے، لیکن اوندے گناہ نہیں معاف کریندا جیڑھا شرک کریندا ہووے۔ تے نمبر 2، نمبر 2، قابل غور بات ہے، اے بات تساں نہ سݨی، میکوں بڑا ارمان لڳسی۔ نبی کریم علیہ السلام فرمائے، ݙوجھا بندہ ہوئے جیکوں اللہ پاک معاف نہیں کریندا، جیڑھے بندے دے دل اچ، جیڑھے بندے دے دل دل اچ، جیڑھے بندے دے دل اچ کہیں ٻئے بندے دے بارے نفرت موجود ہووے، جیڑھے بندے دے دل اچ کہیں ٻئے بندے دے بارے بغض موجود ہووے، جیڑھا کہیں نال جھیڑا لائی ودا ہووے، الاوݨ ٻولݨ چھوڑی ودا ہووے، نامہ اعمال پیش کیتا ویندے۔ فرشتے آہدن، اللہ اے بندے دا نامہ اعمال ہے۔ اللہ فرمیندے، ہک تاں شرک آلے کوں پرے کر ݙیو، تے جیڑھا ݙوجھا کہیں دے اتے ناراض تھیا ودے، کہیں دے بارے بغض رکھی ودے، ایندا نامہ اعمال وی پاسے تے کر ݙیو، ایکوں حالی رہݨ ݙیو۔ میں اللہ ایکوں او تئیں نہیں معاف کریندا، جے تئیں آپس اچ بغض نہ ختم کرن، آپس اچ ڳلکڑی نہ پاون، آپس اچ جپھی نہ پاون، آپس اچ جھیڑا نہ مکاون، آپس اچ ناراضگی نہ مکاون۔ جے تئیں ناراض رہ ویسن، میں اللہ او تئیں معاف نہ کریساں۔ کیݙی وݙی ڳالھ ہے۔ روزے ہی رکھی پئے رکھوں تے بغض وی رکھی پئے رکھوں، پچھے روزے کون قبول کریندے؟ بغض، اے ݙیکھ، میݙے ݙیکھو، ہک ہے میݙا تیݙے نال اختلاف، تیݙا میݙے نال، تیݙی ٻی رائے، میݙی ٻی، توں توں میں میں تکرار تھئے، کوئی حرج نہیں۔ اے ہک ݙینہہ چلدا رہ ڳئے، شریعت آہدی ہے کوئی حرج نہیں، برداشت۔ ݙو ݙینہہ تھی ڳئے، شریعت آہدی ہے کوئی حرج نہیں۔ وقتی طور تے کاوڑ آئی، حق ہے اوندا، ݙوجھا ݙینہہ تھی ڳئے، کائنی پیا الیندا، کوئی حرج نہیں۔ تریجھا ݙینہہ تھی ڳئے، دین آہدے کوئی حرج نہیں۔ ترائے ݙینہہ گزر ڳن، چوتھا ݙینہہ تھی ڳئے، پنجواں ݙینہہ، اونویں بغض ہے، بغض ودھدا ویندے، الا ٻول چھٹدے ویندن، آپس دے تعلق ختم تھیندے ویندن، ناراضگیاں ودھدیاں ویندن۔ نبی سئیں فرمائے، ول نامہ اعمال تازہ جیویں ویندے ولا ول آندے، میں او تئیں نہیں بخشیندا جے تئیں آپس اچ جھیڑا نہ مکاون۔ نہیں سمجھ آئی؟ نہ میں نماز قبول کریساں، نہ ایندا روزہ، نہ ایندی تلاوت۔ کتی لوگ ہیں اساں، میݙے سمیت، جنہاں دے دل اچ لوکاں دے بارے بغض ہے۔ کتی لوگ ہیں، فلانا ایں ہے سئیں، فلانا ایں ہے۔ تیکوں کیا ودا آہدے؟ ݙسا ہاں، کوئی چنڳے سکے بھرا ہوسن جنہاں تے اللہ دی رحمت ہوسی، او ہوون تاں میں انہاں دے متھے چماں، جیڑھے ہکی چنگیر تے ٻہہ کے کھاندے ہوسن تے پیار کریندے ہوسن، یار دے یار ہوسن، بھرا دے بھرا۔ ورنہ ہک بھرا دا منہ ابھے تے ٻئے دا لمے تے۔ بغض، بھرا دی بھرا نال نہیں بݨدی، پتر دی پیو نال نہیں بݨدی، دھی دی اماں نال نہیں بݨدی، نونہہ دی سس سوہرے نال نہیں بݨدی، ہمسائے دی ہمسائے نال نہیں بݨدی۔ میݙا تہاݙے بارے بغض ہے، تہاݙا میݙے بارے بغض ہے۔ تے روزے دا، تے نماز دا، تے حج دا، تے ول اے عبادتیں دا، تے عمرے دا، تے خیراتیں دا، صدقیں دا کوئی فائدہ نہیں۔ میرے نبی سئیں فرمائے، ہر سوار نامہ اعمال پیش تھیندے تے ہر خمیس پیش تھیندے۔ فرشتے پیش کریندن، اللہ فرمیندے، ہک تے جیڑھا مشرک ہے، ایکوں پرے کرو، ایکوں کائنا بخشیساں، جے تئیں توبہ نہ کرے۔ تے ݙوجھا جیڑھے آپس وچ بغض رکھی ودن، انہاں دا نامہ اعمال چا ونڄو، اے جے تئیں صلح نہ کرن، میں اللہ نہیں بخشیندا۔ آہدے مولوی صاحب کوہ سٹ۔ او آسی تے آسی، نہ تے میں نہیں کرنا۔ بس مار گھتو بند۔ اوئے رمضان گزردا پئے، رحمت والا مہینہ ہے، ہݨ تے آہدے نا رمضان ہے تہاݙے واسطے، ساکوں نہیں برداشت تھیندا۔ اوئے عید آ ڳئی، اوئے اللہ دا بندہ، ظالما سویرے عید ہے، جپھیاں پاؤ، مکاؤ بغض، آہدے نا، کوہ سٹ۔ میں نہیں کرنا۔ شریعت آہدی ہے، ٹھیک ہے، توں کوہیج نہ، بس تیݙا نامہ اعمال کوہیسی، اساں تیکوں معاف ہی کائنا کریسوں۔ جے تیݙا ایہو نظریہ ہے۔ نبی کریم علیہ السلام صحابہ کرام دی مجلس وچ ٻیٹھے ہن۔ امام کائنات نے فرمایا، جیڑھا بندہ ہݨ آسی اے جنتی ہے، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ صحابہ نے ݙٹھے بندہ آ ڳئے تے ݙٹھے نے، واہ واہ، ایندے اتے جنت واجب ہے۔ ہک ٻیا ݙیہاڑ آئی، آپ نے فرمایا، جیڑھا بندہ ہݨ آسی اے جنتی ہے۔ صحابہ نے ݙٹھے اوہو آئے جیڑھا کل آیا، تے ول ݙوجھے ݙیہاڑ وی اوہو آئے، تریجھا ݙیہاڑ آئی۔ نبی پاک نے فرمایا، جیڑھا ہݨ آسی اے جنتی ہے۔ صحابہ نے ݙٹھے اوہو آ ڳئے جیڑھا کل آیا ہئی، جیڑھا پرسوں آیا ہئی۔ نبی کریم علیہ السلام دے ݙو صحابی ٹر پئن، ایندے ونڄ کے مہمان بݨین۔ ہک رات، ݙو رات، ترائے راتیں ایندے مہمان بݨے رہ ڳئن تے ترائے ݙینہہ دے بعد واپس آئن۔ اے پچھدا پئے، کیویں آیا ویں تے کیڑھا کم گھن کے آیا ویں؟ انہیں آکھے، نبی پاک نے تیرے بارے جنت دی بشارت ݙتی ہے۔ آکھے نے، اے جنتی ہے، توں آئیں، اے جنتی ہے، ول وی توں آئیں، اے جنتی ہے، ول وی توں آئیں۔ اساں ݙیکھݨ آئے ہاسے کہ تیݙا کوئی کیڑھا عمل ہے جیندی وجہ توں اللہ دے نبی پاک نے تیکوں جنتی فرما ݙتے۔ اچھا، اوں آکھے، ݙٹھے وے؟ آکھݨ لڳن، ݙٹھا تے ہیسے، نماز توں وی پڑھدیں تے اساں وی پڑھدے ہیں، تہجد توں وی پڑھدیں تے اساں وی پڑھدے ہیں، نمازاں تلاوتاں توں وی کریندیں، اساں وی کریندے ہیں، لیکن تیکوں جنت دی بشارت ملی ہے، وکھرا کم کوئی کوئی نظر نہیں آیا۔ ہݨ توں ݙس چھوڑیں ہا، چکر کیا ہے؟ آہدے آؤ تہاکوں میں ݙساں۔ ایہو جیہاں کم ہے جیڑھا اڄاں تک تساں کوئی نہیں ݙٹھا۔ ترائے راتیں میݙے کٹھے رہ ڳئے ہو، میݙا ہک کم ہے جیڑھا تساں کوئی نہیں ݙٹھا، او میں تہاکوں ݙسا چھوڑینا، جیندی وجہ توں نبی پاک نے میکوں جنت دی بشارت ݙتی ہے۔ انہیں کہ کیڑھا کم ہے؟ آکھݨ لڳے، جیڑھے ویلے رات دے سمݨ دی واری آوے، پہلے پہلے میں اپݨے بسترے کوں چھنڈکینا تے بسترے کوں چھنڈک کے وچھینا، ول میں کیا کرینا؟ وضو چا کرینا تے وضو کر کے میں اپݨے بستر تے ٻہہ وینا، ول بستر تے ٻہہ کے جیڑھیاں جیڑھیاں سمݨ دیاں دعائیں ہن، او ساریاں دعائیں پڑھدا تے قبلہ رخ ہو کر کے سمنا تے سمݨ کے پہلے دعائیں پڑھݨ دے بعد میں اپݨے بسترے تے ٻہہ وینا، ایویں پلتھری چا مرینا تے اپݨا پلو تے دامن چا پھیلینا تے ہتھ چا چینا تے اللہ نال رابطہ کرینا۔ میں آہدا، ہر رات آہدا، میں آہدا، اللہ سوہݨیا، سویر کے گھن کے شام تک جیڑھے جیڑھے بندے نے میکوں تکلیف ݙتی ہے، اللہ، اے سمݨ وی موت آلی کار ہوندے۔ ہو سڳدے میں سویرے نہ اٹھی سڳاں، میری موت آ ونڄے۔ اللہ، میں دعا پیا کرینا تے فیصلہ پیا کرینا، چاہے میکوں مندا کڈھے اڄ دے ݙینہہ، چاہے میکوں تکلیف ݙتی ہے اڄ دے ݙینہہ، چاہے میکوں برا الائے اڄ دے ݙینہہ، چاہے میکوں گندا الائے اڄ دے ݙینہہ، چاہے میکوں بجا ݙتے اڄ دے ݙینہہ، چاہے میرے نال جھیڑا لائے اڄ دے ݙینہہ، چاہے میری گریبان پکڑی ہے اڄ دے ݙینہہ۔ اللہ، متاں میری زندگی دی آخری رات ہووے، اللہ، میں دامن پھیلا کے تیکوں تیری رحمت دا ترلا کر کے آہداں، توں میرے دلیں دے راز ڄاݨدا ہیں۔ جئیں جئیں میکوں برا الائے، اللہ، میں انہاں ساریاں کوں معاف پیا کراں۔ او میݙے اونویں بھرا ہن جیویں پہلے بھرا ہن۔ میݙے دل اچ انہاں دے بارے بغض نہیں، میݙے دل اچ انہاں دے بارے بغض نہیں۔ اللہ، میں معاف پیا کراں۔ ہک تاں اے دعا کراں تے ݙوجھی کیا آہداں؟ اللہ، جیڑھی جیڑھی میݙے کے غلطی تھی ڳئی ہے، اللہ، توں وی میکوں معاف کر چھوڑ۔ جیویں میں غلطی کرݨ آلیاں کوں معاف کر ݙتے، ایویں میں وی تاں انسان ہاں۔ میݙے کے جیڑھیاں جیڑھیاں غلطیاں تھئن، توں وی معاف کر ݙے۔ تے میں ول سم وینا، تازہ حساب کروا کے سمنا، بغض مکا کے سمنا، جھیڑے رولے ختم کرا کے سمنا، ناراضگیاں دفن کر کے سمنا۔ ڈیلی میری سمݨ دی عادت ہے۔ اے ݙوہیں صحابی لڳے ڳئے، اللہ دے پاک پیغمبر دو ڳئے۔ نبی کریم علیہ السلام کوں آہدن، اساں ڳئے ہاسے تے اوں جنتی بندے دے مہمان بݨے ہاسے، اساں ول آئے ہاسے، ایہا خوبی ݙسی ہس۔ میرے نبی مسکرا پئے، آپ نے فرمایا، ایہا تاں خوبی ہے، جیڑھا ݙوجھے بھراویں دے بارے بغض نہ رکھے تے روزانہ اللہ کے معافی منگ کے سمے، اللہ سوہݨا اوکوں جیندیں جنتی بݨا ݙیوے۔ بغض نہیں رکھݨا۔ ایݙے ݙیکھو، بھرا کوں سینے نال لاؤ۔ گھاٹا وادھا منجی تے کھٹڑا تے جنازے بھرا ہی چیندن۔ گھاٹا وادھا بیمار، دل دے اٹیک، بھرا ہی ہسپتال نیندن۔ تے اساں آنے ہی جݙاں کڈھن، بھراویں دے اڳوں کڈھن۔ دنیا دا نظام عجیب ہے۔ جیڑھا بھرا ساݙا مونڈھا بݨے، سہارا بݨے۔ موسیٰ علیہ السلام آکھیا، اللہ سئیاں، میکوں نبی بݨائی، میں کلھے نہیں ویندا فرعون دو۔ میݙا سکا بھرا ہے حضرت ہارون، کٹھے پلے ہیں، کٹھے کھیݙدے ہاسے، یاری وی ہے، بھرا ہی ہیں، جیویں میکوں نبی بݨائی، ایویں میݙے بھرا ہارون کوں وی نبی بݨا چھوڑ۔ اللہ نے فرمایا، چل، سنشد عضدک بأخیک، اساں تیݙے بھرا کوں تیݙا مونڈھا بݨا چھوڑیسوں۔ اے قرآن دی آیت ہے، اساں تیݙے بھرا کوں تیݙا مونڈھا بݨا چھوڑیسوں۔ نبی علیہ السلام رو پئن، جلے صحابہ کوں ݙسیندے پئے ہن۔ انہاں کہ کیوں قبلہ حضور؟ آپ نے فرمایا، جݙاں دی دنیا بݨی ہے، کہیں بھرا اتنا کہیں بھرا نال چنڳائی نہیں کیتی، جیڑھی موسیٰ علیہ السلام ہارون نال کیتی۔ حضرت، چھڑے روزے تے نمازاں تے عبادتاں نہ، بغض ختم کر، بغض۔ سالہا سال گزر ڳئے، اڳوں عید آندی پئی ہے، کئی میݙیاں نیاݨیاں بھیݨیں ہوسن، جیڑھیاں در تے نظراں رکھ رکھ تھک ویسن۔ بھرا نہیں آیا۔ تیݙی میں عید دا کیا کراں؟ کئی عیداں گزرین، جتھاں ماواں نظراں تک تک کے، رو رو کے مر ونڄن، ڳبھرو نہیں آئے۔ کیڑھی عید ہے تیݙی جیڑھی بغض اچ اڄاں تک تیکوں نپی ودی ہے؟ نبی پاک دی ہک حدیث تہاݙے سامݨے رکھی میں۔ نبی کریم علیہ السلام فرمائے، ہر سوار تے ہر جمعرات، تعرض الاعمال فی کل یوم خمیس و اثنین، فیغفر اللہ عز وجل فی ذلک الیوم لکل امرئ لا یشرک باللہ شیئا الا امرأة کانت بینہ و بین اخیہ شحناء، فیقال ارقوا ہذین حتی یصطلحا، ارقوا ہذین حتی یصطلحا۔ نبی پاک نے فرمایا، جیڑھا شرک کرے، اللہ اوکوں نہیں بخشیندا، جیڑھا بغضی ہووے، نفرتاں کرے، اللہ ایکوں وی نہیں بخشیندا۔ ایݙے ݙیکھو ذرا، ہک میرے ݙیکھو۔ ان حدیث وچ ݙو ڳالھیں ہن یا کائنا؟ پہلی ڳالھ دا تعلق ہے اللہ دے حق نال، ݙوجھی ڳالھ دا تعلق ہے بندے دے حق نال۔ یعنی ہکی حدیث وچ حقوق اللہ وی ہن تے حقوق العباد وی ہن۔ حاجی ظفر صاحب دی دعوت اللہ قبول کرے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال۔